عليكم. انا فرحانة بزاف بركان ربحت اليوم، فرحانة بزاف برشا برشا برشا. يعطيكم الصحة، قويين برشا، انا نحبكم برشا، ديما بركان تربح. السلام عليكم. كما كتشوفوا هذه البنية ديالي فرحانة بهذه الربحه هذه، وفعلا كما تعرفوا تفرجنا انا وياها المقابلة هذه وحنا فرحانين بزاف بزاف. مقابله صعيبة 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 بزاف، ولكن واش غادي نقولوا، ديما بركان ديما بركان ديما بركان. والله الا مازال راني فرحان. هذا الفيديو هذا درته مور الماتش مباشرة، فعلا غير صفر. جيت ندير لكم هذا الفيديو هذا نقول لكم راه بركان راه قوية بزاف، قوية على المولوديه الوجديه بزاف، وان شاء الله باش تنافس على البطولة، وان شاء الله ان شاء الله ان شاء الله ندير البطولة علاش لا. ونشكر اللاعبين ديالنا كاملين، نشكرهم اللي قاموا واحد المجهود كبير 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 جدا، وجابوا لنا تاع النقاط، وحد ما في انتصارات. ربحنا الوداد، ربحنا وجده، وجده aller-retour كما كتشوفوا، عطيناهم قتله، ربحناهم. عياو ما يجريو، عياو ما يتقاتلوا، بن شيخ عيا ما يدير الخطة. فعلا كان سكيتيوي عريس المقابلة، عريس هذه الليلة هذه، ربح من شيخه وفازنا بهذه المقابلة. والله الا راني فرحان بزاف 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 بزاف، الفرحة لا توصف لا توصف. تحية للاعبين النهضة بركانيه، حتى صعيد المولوديه الوجديه، المولوديه الوجديه بعدنا علينا، ولينا ان شاء الله في المرتبة الثالثة، وان شاء الله باش نربحوا طنجه نولي في المرتبة الثانية ان شاء الله. ونقول لكم ديما بركان، بركان خويا، عندنا فرقه زينة، والله الا عندنا فرقه زينة. كي قلت لك اخويا مواطن، والله الا بركان، والله الا عندنا فوزي القجع، ديما بركان، عندنا فوزي القجع وحاكم من عبد الله، والله فرقه ما تربحنا ان شاء الله هذا العام بطوله. ديما بركان ديما بركان. ها انتم تشوفوا، ها البنات مازال صغار يموتوا على الفرقة. مقيله مسكينه وهي تنقز معايا، مقيله وهي تنقز فرحانة. قلت لكم انا نبغيكم برشا ونحبكم برشا، وديما بركان. تحية للنهضه البركانيه من الاول ديالهم حتى التالي ديالهم، تحية للاعبين كاملين كاع اللي يلعبوا، والمدرب والمكتب المسير والرئيس ديالنا، تحية لهم. ونقول وجده حتى سعيد، ولكن احنا رانا النهضة البركانيه، نربحكم في l'aller ونعاود لكم في ال retour، وراه ديما بركان. راني فرحان بزاف، هاد الهضرة هادي بالفرحه، ديما بركان، نموت على بركان، وديما بركان. راني فرحان ما لقيت ما نقول، ومازال عاد مازال غادي تشوفوا بركان ان شاء الله. نتمنوا هاد اللاعبين يكونوا السهريه كما نقولوا في المستوى، وان شاء الله غادي يفرحوا كلشي فرحان. حنا فرحانين بزاف، فرحونا فرحونا. هاد الليلة ما كاينش الناس، ما كان غير بركان. درك غادي نخرج للشارع وغادي نرونها نحيح، مازال نمشي للشارع وندير فيديو اخر، اما كان غير التحياح، وديما بركان. ونقول لكم بركان راها ان شاء الله تكون بطلة المغرب. وشكرا لكم خويا الميموني، هاد الفيديو ليك نتايا، خوك رفيق من صفاقس، دعاء البركانيه، تموت على بركان حتى هي من صفاقس الى مدينة بركان. تحية للجمهور الرياضي البركاني والجاليه المغربية داخل الوطن وخارج الوطن. ونقول هاد ما تنسوش الفرحة الفرحة الفرحة، وراه ديما بركان، وحنا فرقه كبيرة بزاف. قولوها للوجاده، قولوا لهم احنا خوينا عليكم بزاف، وتبارك الله اللعبة ديالنا ونشكرهم بزاف.